السلام علیکم، میں راجن پور منڈا، یوٹیوب چینل جیو راجن پور۔ سارے نئے ولاگ دا انتظار کیتے ہوئے، تہاݙی مہربانی بھرا۔ اساں اڄ آئے کھڑوں نہر تے، اساں اڄ نہر تے آئے کھڑوں مچھی پکڑݨ، مچھی ݙکھیندے پیوں سنگت سارے نئے ولاگ کے ساتھ۔ اے مچھیاں پکڑے سے۔ اے چپس والے شے نال، چپس والے شے نال۔ اے ݙیکھ، اے مچھی پکڑی سے۔ اے ݙیکھو مچھیاں ڈھڳ ودین۔ اللہ دی رحمت نال مچھیاں اللہ پاک ݙے ݙتن۔ اے ودی، وݙی، وݙی ودی وے۔ اے ودی، اے ݙیکھ، اے ودی۔ اے آندی پئی اے۔ ادا اے سنگت۔ اے، چپ، چپ، کتے دا۔ پاݨی نہ سٹ لو بھا۔ رک، رک۔ اے بھائی جان، اے مچھیاں ودین وے۔ اے وے لٹدی آندی اے۔ اے ݙیکھو سنگت، اے مچھیاں ودین وے۔ ادھر کی نہر۔ اے ݙیکھو ڈھڳ ودین وے مچھیاں۔ ساݙی نئی ویڈیو دا انتظار کرا ہے، نئے ولاگ کے ساتھ۔ آج تمہارے کو مچھی کا شکار دکھا رہے ہیں۔ بڑا بڑا مچھیاں بھی ہیں۔ آ ملنگ، مچھی دا پکڑا۔ اے ملنگ دا۔ اے ݙیکھو مچھیاں جی، زندہ مچھی بھی ہے۔ اے ودی، اوئے، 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 یارا، مچھی ہے کہ وݙا، وݙا، وݙا مچھا ودا ہئی۔ اے ودا، اے ودا۔ کھڑ، کھڑ۔ اے مچھیاں ودا۔ سارے، اے ݙیکھو رش پمدا ویندے مچھیاں دے وچ۔ او چاچا مولوی صاحب آہدے، اے ݙیکھو مچھیاں ڈھڳ ڳن وے۔ چاچا کتھن مچھیاں؟ وݙی مچھی ودی ہے۔ اساں ویندے پئے ودا شکار کھیݙݨ آئے ودوں۔ اے زال شہید روڈ راجن پور دے اُتے اساں مچھیاں پکڑݨ آئے ودوں۔ وݙیاں وݙیاں مچھیاں۔ بڑے بڑے مچھیاں۔ بڑے بڑے مچھی ہیں یار۔ ادھر ابھی ہم جا رہے ہیں شکار کھیلنے کے لیے۔ یہ دیکھو۔ بڑے بڑے مچھی ہیں۔ اے اساں ویندے پئے ودا۔ ابا، تروڑ دی پارا تیر دے کوئی۔ اے ودی ہے۔ رومالا چا کے نہیں چلا۔ اے رومالا، رومالا۔ اے سنگت اساں مچھی پکڑیندے پئے وݙی۔ چلو، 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 چلو۔ اے یار۔ اے تلے ودی اورلے پاسے۔ اے ودی ہے۔ اے۔ چلو، چلو، جھکا، جھکا ذرا، جھکا کر، جھکا۔ ہے ہی نہیں، ہے ہی نہیں۔ ہاں، تیری خیر ہووے۔ پتر جیویں پیا۔ اس سنگت ݙیکھو، اساں مچھی دا شکار کریندے ودوں وے۔ اے ݙیکھو۔ وݙا توں تیس مار کا بݨیا ودیا۔ او ݙیکھو مچھیاں ودین وے۔ ہاں یار، مچھیاں بݨیا۔ ہووے نہیں۔ توں ݙیکھو مچھیاں۔ اے ودی بݨا۔ او ودی وے، بات اتر۔ ݙیکھ سارے ودین دا۔ اے ݙیکھو دا، اے ݙیکھو رش لڳ ڳئے، اے ݙیکھو چاچا مولوی کھڑے۔ ݙیال چاچا۔ ہک منٹ ویڈیو بݨاوݨ ݙے یار، ہک منٹ ویڈیو تاں بݨاوݨ ݙے۔ اساں ہݨ اوݙے ویندوں پئے ودا ݙوجھی جاہ تے۔ مچھیاں اوݙے ول ڳئے ہݨ۔ اے حال استاد مچھی پکڑوں؟ جی، جی، پکڑو، پکڑو۔ ہاں۔ تو جولائی میں لگے گی، ابھی تو جون شروع ہویا ہے۔ مزید، ہاں۔ ادا اے ݙیکھو، پہلے تہاکوں مچھیاں ݙکھاؤں، بعد اساں مچھیاں پکڑیسوں۔ اے ݙیکھو۔ کتنا ہے؟ اے ماشاءاللہ سی مچھیاں کلو کلو جیڑھیاں مچھیاں ودین۔ ڈھڳ مچھی ہن، مچھیاں ڈھڳ ہن۔ اللہ پاک پتہ کر مچھیاں دی بارش کیتی ہے۔ اے ݙیکھو، اے مچھیاں نے لال۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے مچھی ہے لال، زندہ مچھی۔ اے ݙے، اے ݙے، اے ݙے، ساڈا اے ݙے۔ سنگت، ساݙا راجن پور منڈا یوٹیوب چینل ہے۔ نئے ولاگ کے ساتھ۔ آج تمہارے کو مچھی دکھایا ہے، سب کچھ دیکھ رہے ہو، بہت مچھے ہیں۔ اے ݙیکھو ڈھڳ سارے ودن مچھاں۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرتے رہنا۔ آ خان، مچھاں کتنی ہن؟ اے جیݙیاں ہن۔ وݙیاں وݙیاں کے جیݙیاں ہن؟ اے جیݙیاں ہن۔ کلو کلو جیݙیاں ہن؟ 2 2 کلو جیݙیاں ہن۔ آیا۔ وے اندھا کیوں تھیا ٻیٹھیں اڄ؟ ہاں بھائی۔ اساں ویندے پیوں اساں مچھاں شچھاں پکڑݨ۔ اے مچھاں پکڑیندے ودوں، اڄ اتوار ہے، چھٹی تے انجوائے دا ݙیہاڑا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں پکڑ یار۔ اوئے، اے ودیاں مچھاں۔ آ پکڑ، پھڑ، پھڑ لے، نہیں پھڑ لے۔ اے مچھ آلی، مچھ آلی وڑی اوئے۔ اے مچھ آلی ودی۔ اے مچھ آلی، اے یار، آ بھڄ ڳئی یار، تیں اینوں پکڑی جاندا نہیں آندا۔ اے بھائی جان کہنے چاوݨ آیا کھڑے، میں ایندے نال پکڑیندے ودوں، جوان تے میݙا ݙیوس، شام کوں میں چپسی پکاوݨی ہے ایندے نال۔ اچھا، بھلا کیویں دوست ہے، کلمہ پڑھسیں؟ صحیح ہے، ہݨ بھلا تاں کیا؟ اچھا۔ وہی ودی بہن بڑا کا پکڑ رہا ہوں۔ ارے او مچھاں ڈھڳ ودن وے۔ چاؤ وے گھاوا چھکو۔ سارے نئے ولاگ کے ساتھ مہربانی، نئے ویڈیو کا انتظار کرائے، بیل آئیکن دباتے رہنا، شیئر لازمی کرائے۔ اڄ مچھاں تہاکوں ݙکھائے سے اساں۔